parce que حبسنا ça fait وين وصلنا معكم انتم la dernière chose qu'on a faite avec vous donc la dernière leçon qu'est-ce qu'on a étudié avec vous donc parce que le groupe تاع l'EST donc on a avancé un peu on a fait les fonctions dérivables donc on va commencer les fonctions dérivables donc وين حبست معكم انتم اخر leçon عم بالي درنا لي سويت on a fait les suites les suites convergence تاع les suites récurrentes ما دخلنا on n'a pas fait le chapitre 3 خلاص تاع les limites des fonctions là. Non, مازال حبسنا في les suites convergentes. Bon, malheureusement, donc on va faire, donc comme ça, qu'on a règle. Donc, je vais directement commencer le chapitre 3. Le chapitre 3. Donc, on a fonction d'une variable réelle. D'une variable réelle. Donc, les fonctions, les notions qu'on va voir les fonctions, bien sûr, c'est les notions de limite, la notion de continuité, pardon, les limites, la continuité. Donc, on va voir la notion d'équivalence. L'équivalence des fonctions. Et après, donc, on va voir la notion de continuité. Notion de continuité. Voilà donc les trois notions. Pardon, je m'excuse. Voilà. Donc voilà les trois notions qu'on va essayer donc. Et donc je vous laisse donc l'occasion de poser des questions. Comme des questions à les notions. Donc rapidement, donc بسرعة. Donc كاين حوايج ما كاين حوايج درتهم في الترمينال. C'est pas la peine تعطلوا فيهم بزاف. Ce sont des choses simples. كاين حوايج nouvelles, des choses nouvelles. Donc, les madretomes, je vais terminer. Donc, ce sont des choses que. Donc, bon, premièrement, donc, on va poser. Donc, on va poser 3.1. On va mettre ici 3.1. Définition. Définition. On va mettre des définitions générales. Donc, des définitions qui sont très générales. Voilà. Bon. La définition الاولى هي la définition باسكو كاين بعض الطلبه راهم في الجروب ميسنجر دونك يبوز دي كيسيون على مازالوا ما مش فاهمين لا نوسيون دو فونكسيون دابليكاسيون فونكسيون انجكتيف سورجكتيف بيجكتيف تاع الجبر هذوما سون دي نوسيون ديال الجبر دونك هذوما دونك 5 مينوت نعطيها 5 مينوت هذه تاع حوايج تاع الحقيقه تاع الليسي هذوما دونك il faut les connaître donc je donne 5 minutes donc هنا donc pour définir une fonction, qu'est-ce qu'il nous faut? Donc, pour définir une fonction f, il nous faut deux ensembles. Un ensemble E, c'est mon ensemble de départ. Bah, c'est l'ensemble de définition. L'ensemble de définition, c'est un ensemble qui est contenu dans l'ensemble de départ. Vous avez un ensemble d'arrivée. Un ensemble de départ et un ensemble d'arrivée. Alors, donc, pour définir, باش نتكلموا الساعة على المفهوم نتاع fonction. Donc, fonction, c'est une correspondance. Par exemple, هذا l'ensemble E. Rapidement, هذا l'ensemble E. Par exemple, في les éléments هذوما نسموهم أنا pour simplifier برك pour simplifier. يقدر donc أنا E هذا E peut-être n'importe quoi. Donc, نحن en général نهزو E égale R ou F égale R. On a قلنا l'ensemble de départ et l'ensemble d'arrivée. ما قلناش le domaine de définition l'ensemble des images. Où la variable, elle peut être. C'est l'ensemble de départ. Où on prend la variable. Donc, on va de l'ensemble d'arrivée, les images, où on y parce qu'il y a beaucoup de fonctions. Il y a des fonctions, par exemple, CLC. C'est l'analyse réelle. Lorsque E égale R, les fonctions F, donc les fonctions F, qui sont définies, donc l'ensemble de départ, ou l'ensemble des nombres réels, les images, c'est l'ensemble des nombres réels, c'est les fonctions réelles. Les fonctions réelles. À variable réelle. Ou qu'il y a d'autres fonctions, par exemple, par exemple, E, par exemple, égale C, l'ensemble des nombres complexes, ou les images, kiff C. Donc on peut avoir aussi des fonctions F, définies, l'ensemble des nombres complexes vers l'ensemble des nombres complexes. Là, par exemple, la première, par exemple, ici vous avez F, et on peut avoir aussi donc d'autres ensembles. Donc par exemple, on peut avoir aussi l'ensemble E يقدر يكون هنا E يقدر يكون
N, l'ensemble des entiers naturels. و F, l'ensemble des images, يكون R كامل. يكون R كامل. Par exemple, هنا lorsque l'ensemble de départ هو N, ou F هو R, quelle fonction on peut définir comme ça? Quelle fonction? شفناها هذه قبل في chapitre 2. Les suites, bien sûr. Toute suite est une fonction من l'ensemble des entiers naturels. Les images تاعها, les images كي تكتب انت UN, تكتب هكذا UN. UN, c'est quoi الحقيقة؟ c'est U, le N. Donc, le U هذه, c'est une application, c'est la même chose. U هذه, donc la variable هي N, l'ensemble des entiers naturels. Donc l'image où UN بذاتها, elle appartient à R. Elle appartient à R. Bon, ما يهمش. حنا دركا باش نبسطو خلاص. دونك هنا pour simplifier, donc je prends un ensemble فيه les éléments هذوما. par exemple انا عندي A, B, C, D, E. l'ensemble des images فيه ثلاثة برك. دونك فيه 4. يروح فيه 4. je considère donc une fonction وش هي التعريف تاع fonction. une fonction, c'est une correspondance entre deux ensembles. يسموها une relation binaire. donc كاين علاقة بينية ما بين deux ensembles tel que tout élément de E, de l'ensemble de... tout élément de E. لما تتكلم عن fonction تتكلم عن fonction A نسطرها A au plus une image. عنده على الأكثر صورة. اش معناها كي نقولوا A au plus une image؟ نسطر كلمة au plus. واش معناها؟ c'est-à-dire كي نهز un élément de l'ensemble de départ, ou bien إذا كان عنده صورة راح تكون وحيدة unique, ولا deuxième cas واش هي الدوزيام كا؟ n'a pas d'image. n'a pas d'image, ما عندوش image. c'est simple. ou bien il n'a pas d'image, وإذا كان عنده une image ما يقدروش كاع يكونوا عنده deux images. une fonction, un élément de l'ensemble de départ ما يقدرش يكون عنده deux images en même temps. هذه c'est pas une fonction. هذا مش تعريف تاع fonction. دونك إذا par exemple نصور لكم هذه. par exemple هنا عندي جي par exemple x, y, z و t les éléments. par exemple هاي نصوروا الجراف تاع une fonction. par exemple a je lui fais correspondre x. c b ما عندوش image نخليه. c je lui fais correspondre y. D je lui fais correspondre x aussi. ما نخلطوش. شوفوا مليح ما نخلطوش. هنا une fonction يقدروا يكونوا deux éléments عندهم la même image. كي نشوفوا الديفينيسيون تاعنا الA شحال عنده ليماج. الA شحال عنده ليماج؟ une seule. عنده x برك ايماج. والدي شحال عنده ليماج؟ مالغري كو A و D عندهم la même image, بصح الA وحده عنده une seule image و D وحده عنده une seule image. دونك ما نخلطوش مع ان élément عنده deux images. هذه سي autre chose. كاين الطلبه ياسر يخلطوا ما بين les deux notions suivantes. un élément a au plus une image. معناها سواء ما عندوش image ولا اذا كان عنده une seule image. وما بين deux éléments عندهم la même image. ça n'a rien à voir. ce sont deux notions différentes. يقدروا يكونوا les éléments كلهم نتاع l'ensemble الكل تاع eux يكون عندهم la même image. c'est possible. هاو نصوروا نخلو جو لاس. هذا الجراف تاع فونكسيون. هذا سي ليكزومبل تاع فونكسيون. ليكزومبل تاع فونكسيون. هاو ا عنده اون ايماج. البي ما عندوش ايماج ما كاينش مشكله. سي عنده اون ايماج y. دي عنده اكس. والاو ما عندوش ايماج. سي تو. دونك هذه الديفينيسيون تاع فونكسيون. ابليكاسيون هي حاله خاصه تاع فونكسيون. تاع فونكسيون. وين tous les éléments de une application, tous les éléments de E عندهم une seule image. c'est-à-dire ما تلقاش الحقيقة tu trouves pas هذا l'exemple هذا اللي صورته هنا. oui. Monsieur. oui نسمع فيكم. posez les questions. Monsieur. oui. معليش تاكسيتمون de la connexion parce que كاين اللي ما قدرش يدخلوا. دوك نشوفوا. d'accord.
داكور. كاين واحد برك، كاين ان سول، ميرسي. كاين ان سول برك، كاين غير ان سول. بون اون فافوار، نزيدو نستناو، فافوار بتاتر يجيو اخرين. كاين اللي خرجوا يسون سورتي. بون صح، كاين بزاف درك. بون غالبا on peut pas كل مرة نرجعوا نقبلوا زيتيديون. بون بلو تار نولوا نبعثوا لكم دي انفيتاسيون تدخلوا ديريكتومون سون اتر اكسبتي. نحنا عندنا ان ابونمون مي مازال ما بعثولناش دونك مازالوا ما عطاوناش لو كود باش كوم سا نولوا دونك نبعثوا لكم دي انفيتاسيون تدخلوا ديريكتومون سون اتر اكسبتي ديريكتومون. هذه مازالت بيانتو دونك اون اوبتيان لو كود وتقدروا تدخلوا ديريكتومون. يعني كيما كذا ça nous gêne الحقيقة، c'est gênant. On ne peut pas accepter les gens comme ça, là. Bon, donc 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 شفنا la définition تاع une application تاع une fonction c'est tout. Par exemple نهزو هنا exemple très simple. Bon دركا domaine de définition rapidement domaine. Bon, هذا يقفل الميكرو نتاعو من فضلك. domaine de définition c'est quoi? C'est simple. Le domaine de définition DF نوطوه DF نوضوه كيما كتب. C'est un sous-ensemble، هي مجموعة جزئية من l'ensemble de départ. لازم تكون في E. C'est quoi par définition? C'est quoi domaine de DF? C'est quoi? Donc c'est l'ensemble des X qui appartiennent à l'ensemble de départ, à E, tel que, je vais vérifier les X, tel que quoi? F de X est égal à Y. لا ما عندهاش sens هذه f de x égale à y. Elle existe. existe. F elle existe. f de x existe. voilà. ما نقولوش f de x égale y. ما عندهاش sens هذه. f de x معناها الصورة العناصر تاع E كلها اللي عندهم صورة. les éléments qui ont une image. par exemple في l'exemple تاعنا هنا اللي هزينا هنا. à quoi égale d de f هنا في l'exemple هذا. وش هي d de f؟ quels sont les éléments اللي عندهم une image هنا؟ شوفوا مليح. c'est quoi؟ A, C, D. A, A ou C ou D, voilà. A ou C ou D, c'est tout. Donc, tout le monde fait le domaine de définition. Par exemple, la fonction f, donc l'ensemble de départ est R, l'ensemble d'arrivée est R. Bon, par exemple, que x fait correspondre à f de x, par exemple, est égal à 1 sur x. Je ne peux pas diviser par 0. Le seul élément qui ne peut pas diviser est 0. Donc, là, c'est clair, d de f va être égal R étoile. D'accord? D de f égale R étoile. نهز واحد أخرى درك. f معرفة كيف من R ل R. كي x fait correspondre هنا f de x est égal à racine carrée de moins x. واش رايكم؟ d de f c'est quoi هنا؟ مجموعة خالية يا شيخ. لا غلط. لا X négatif. ايه حط لا كونديسيون. لا كونديسيون هي شوف هنا لا كونديسيون. فوالا لا كونديسيون هي موان اكس لازم تكون بوزيتيف. هنا سي ايكيفالون دير كو اكس اي فوالا اكس اي نيجاتيف. تكون نيجاتيف دونك دي دو اف هنا دي دو اف ايكال دونك هنا نكتبوها دونك موان لانفيني و زيرو دونك زيرو عنده ايماج باسكو زيرو موان لانفيني. لا موان لانفيني زيرو. بصح الفوق داير ار نعم واش داير؟ شوف راك داير ار. ايه ابري ولا موان لانفيني حتى زيرو مش في ار مش موجود في ار. واش قلنا كي نكتب واش قلنا الار فيه واش فيه نيجاتيف وبوزيتيف. ايه هاني ستان سوز انسومبل في ار. ايه بصح كان نديرو بوزيتيف تولي داخل نيجاتيف شيخ. يا ولدي ما قلنا انا بقول حطينا بوزيتيف. نحنا حطينا بوزيتيف. غير مكتوب ار من الفوق شيخ. يا ولدي انت ما بالكش واش هي ار واش هي او مجموعه لي زيليمون دو اكس اللي يقدروا يكونوا يكونوا ديفيني. هاو كيما هنا هاو نصوروهم هنا. لا مازلت مش كفايه من دومين ديفينيسيون مازلت مش كفايه فونكسيون.
مش معناها مش كي نكتب ار هنا، كي نكتب اف من ار لار سافو با دير باللي ار هو الدومين ديفينيسيون. صدي وين تقدر لا فاريابل تكون سي لونسومبل دو ديبار، سي لونسومبل دو ديبار، اوكي سي لونسومبل دو صدق ديبار. شيخ صح. اي انا كتبنا، انا نسمع وانا نتكلم فيها الكلام هذا، انا نقولوا اف من او لاف، وقلنا واش هي او واش هي اف. كي نكتب بالنسبه لي انا لا نوتاسيون تاعي كيما هكا. كاين واحد اخر بالك يكتب هكذا اف من او لاف يقصد باو هو الدومين ديفينيسيون. لا انا بالنسبه لي انا هنا كي نكتب لا نوتاسيون هذه اف من او لاف نقصد بلي لونسومبل او هو لونسومبل دو ديبار، سيتادير لونسومبل وين لا فاريابل elle peut être la variable تاعي، la variable تاعي. و اف سي لونسومبل داريفي فيه يقدروا يكونوا فيه لي زيماج ولا ما يكونوش فيه لي زيماج. دونك كامل انا حنتكلموا من ار لار. دونك من ار لار دونك لونسومبل دو ديبار، لونسومبل دو ديفينيسيون هو لونسومبل بيان سور راح يكون محتوى في ار. دونك عندنا هنا موالين في ما نطولوش ياسر في الحوايج. ودركا دوزيام ديفينيسيون هي ليماج. هنا مجموعه الصور. بون واش قلنا؟ قلنا دومين دو ديفينيسيون. هنا قلنا دو دومين دو ديفينيسيون محتوى في لونسومبل دو ديبار موجود في او. دونك راح نعرفوا مجموعه واحده اخرى نسموها ليماج ام، نكتبوا هكذا ام دو اف، و عندنا نفس نوتاسيون. ولا اف نسموه اف دو او كيما تحب تكتب ايماج دو اف، وانا نفضل ايماج دو اف باسكو تمد لك معنى الوحده نتاعو. والله اف دو سي تري سامبل. ليماج دو اف هذا نعم نعم لونسومبل داريفي. والله ما سمعتك. دونك بون ليماج لونسومبل داريفي ايه محتوى في لونسومبل داريفي. سي با ايماج دو اف، سي با لونسومبل داريفي. ليماج دو اف سي با لونسومبل داريفي، هي مجموعه جزئيه من لونسومبل داريفي. هي مجموعه تقدر تكون تساوي اف كامل، وتقدر تكون مجموعه جزئيه اقل من اف. المهم محتويات في لونسومبل داريفي. دونك واش هي التعريف تاعها؟ واش هي؟ سي تري سامبل. ايماج دو اف هي l'ensemble des Y qui appartiennent à F. Donc هنا نكتبها بسيطة خاملة qui ont des antécédents. un antécédent ولا أكثر. العربية antécédent معناها سوابق. على كلمة اللي عندهم سوابق. واش معناها Y؟ واش معناها Y؟ دونك هنا سيتادير نزيدو نكتبوها نديطايا سيتادير Y appartient à image de F. هنا implique la même implique il existe يوجد على الأقل X، ماهوش يقدروا يكونوا بزاف، على الأقل X qui appartient à E tel que بحيث tel que Y هذا يساوي F de X. معناها إيكغاك هذا هو صورة، لازم يكون صورة. إذا كان ماهوش صورة ما يتسماش إلا بارتيان أ إيماج دو اف. هاو نحطها لكم أنا. هاي شوفوا مليح هنا في الإكزامبل تاعنا. هنا أكوايت إيكال إيماج دو اف. هنا ما هي العناصر اللي في لونسومبل اف اللي هي صور؟ واش رايكم؟ زوز برك عندنا غير الاكس. هاي الاكس والايكغاك. الزاد ماهوش صوره. اسكو كاين كي نهز الزاد الى بارتيان اف، اسكو اكزيست ان اليمون دو او تل كو زاد يساوي اف دو اكس؟ ما كانش، ما اكزيستيش. وتي كيف دونك ها الحقيقه انا ايماج دو اف ايكال فيه زوج عناصر، فيه اكس ايكغاك. كاين واحد بوزنا دي كيستيون صباح هذه بركه في الوحده دخلت له هنا يقول لك بلي باغ اكزومبل كيما اكس شحال عنده لونتيسيدون؟ هنا اكس شحال عنده لونتيسيدون؟ زوج. عنده زوج، دونك عنده ا و دي، دو زونتيسيدون. هذا ما يناقضش المفهوم تاع فونكسيون، باسكو لو فات انا عنده دو زونتيسيدون ما يناقضش المفهوم نتاع اونتيسيدون. هنا او هذا اللي بوز لا كيسيون. دونك بزاف واش نسمعوا شيخ؟ نعم كيفاه؟ نسمعوا باشكم تسمعوا. وين تقطع الصوت شويه. بون دوك نبدل لا كونيكسيون. جو في شونجي دو كونيكسيون، ما تقلقوش، اصبروا بركا. دونك جو في شونجي.
Je vais changer de connexion. C'est la connexion, c'est la bonne connexion. Donc, normalement, كيف ما تسمعوش. تقطع شويه باك الشيخ. تري بيان شيخ. داكور. أصلا أنا كش ما دخلوا دي ستوديون جدد نزلوا قبلهم. سي بون. كما قلنا هنا ما نخلطوش ما بين هنا كاين مفهوم واحد اخر، هو الطالب اللي طرح بوز لا كيسيون لو فات شاف دو فلاش هنا يجيو ليليمون اكس قال لك باللي ماهيش اون فونكسيون. لا، عم بالك هنا شوف كاين فونكسيون حاجه وكاين فونكسيون انجكتيف حاجه اخرى، سي اوتر شوز. ما نخلطوش. فونكسيون انجكتيف اكثر من فونكسيون، عندها خاصيه اكثر من فونكسيون. وكي نقولوا فونكسيون سورجكتيف عندها خاصيه اكثر من فونكسيون. كي نقولوا فونكسيون بيجيكتيف عندها خاصيه اكثر من فونكسيون. بصح فونكسيون وحدها هذا هو التعريف تاعها. دونك يقدروا داير يكون نهزوا لا شوف يكون نهز جو برون ريغاردي بيان سي جو برون لا فونكسيون اف نعرفها من ار لار كي اكس بون بفضل هذا يقفل. هذا بولانوار سي زين الدين بولانوار، من فضلك اغلق الميكرو نتاعك. دنيا دانيا اغلقوا لي الميكرو نتاعكم. دنيا دانيا s'il vous plaît vous fermez votre micro. فوالا كوم سا ما يقعدناش ليكو، ما يوقعش ليكو في وسط الكور. Bon, je prends par exemple la fonction هنا qui a x fait correspondre f de x égale 3 pour tout x. Bon, هنا الدومين ديفينيسيون تاعها سي كوا هنا بسيطة خلاص سي كوا ار كان هادي ستاسيونير شيخ. نعم مش ستاسيونير، ما يقولوش ستاسيونير، يقولوا فونكسيون، يقولوا فونكسيون كونستانت، ما يقولوش ستاسيونير، يقولوا فونكسيون كونستانت دالة ثابتة. هنا ليماج دو اف سي كوا 3 شيخ. فيها عنصر واحد هو 3. فوالا.3 شحال عنده لونتيسيدون 3 هذا؟ كيل سون لي زونتيسيدون تاع 3؟ انفيني. مش لانفيني، ار كامل. هنا نكتبوا هنا لي زونتيسيدون سوابق لي زونتيسيدون quel que soit x dans 1. نكتبوها لي زونتيسيدون دو 3 سي ار تو اونتي ار كامل. لي زونتيسيدون تاعو سي ار كامل. دونك انا مش عندك غير زوز برك، عندك ار كامل كلهم يمدوا لا ميم ايماج بصح سي اون فونكسيون. انا باغ اكزومبل عندي انا هذا ار، هذوم كلها نومبر ريال كلها، هذا لونسومبل نومبر ريال كلهم يمدوا هنا. هنا ار سيبوزون من ار لار كلهم من ار لار. بصح انا اللي يهمني هنا هو غير العدد 3 هو اللي يهمني. كلهم يمدوا لا ميم ايماج. كل يمدوا لا ميم ايماج. كل يمدوا لا ميم ايماج. ليماج هي هنا 3 دونك انا ليماج 3. بون هنا رابيدمون دونك هنا نحطو رابيدمون باسكو نحتاجوها بلو تار. ديفينيسيون فونكسيون اف معرفها. نتكلموا من ار لار برك، نتكلموا غير من ار لار رابيدمون من ار لار. نقولوا بلي اف est injective rapidement. f est injective si هنا هنا quel que soit x1 appartenant à R، مهما يكون x1 ينتمي ل R، مهما يكون x2 ينتمي ل R. si x1 يختلف على x2 alors f أنا زوج عناصر مختلف f de x1 يكون هنا différent de f de x2. معناها أنا عندك نصورها هنا عندنا deux éléments différents، هذا x1 وهذا x2، deux éléments différents عندهم deux images différentes. هنا quel que soit x1 x2 في R. donc تهز هنا deux éléments هذا f de x1
هذه f de x2. Si vous avez ça, x1 هاو يختلف على x2 بصح يمدوا نفس الصورة. هذا دونك هنا هذه f هذه f. هنا انجكتيف وهنا f n'est pas injectif. n'est pas. تلقى زوج عناصر برك اللي يمدوا لك الشيء هذا. دونك هنا لازم تكون كيلكو سوا x1 x2. لازم هنا باش تبدا بون كي نقولوا f انجكتيف نقولوا f انجكتيف. انا ما قلتهاش مي هنا الحقيقه هنا f انجكتيف بون سور ان سوز انسومبل. هنا سور par exemple ان انترفال ولا ان سوز انسومبل اي محتوى في R. هنا كلكو سوا إكس هنا لازم يكون في المجموعة هذه. يقدر يكون هذا إي يكون R كامل ولا يكون ان سوز انسومبل في R. هنا إي كلكو سوا إكس دو appartenant à I سي هكذا. ألور exemple de fonction injective نهزو par exemple bon دركا définition 2 عندنا f. Monsieur, le son يتكوب le son يتكوب. مسيو الصوت يتقطع مسيو. الصوت يتقطع الشيخ. الله غالب عليا وعليكم. دونك مسيو وي اصلا نبدلو لا كونيكسيون. on va changer la connexion. دونك نبدلو لا كونيكسيون. احسن درك سي ميو. Est-ce que c'est mieux maintenant? Oui. C'est mieux درك خير أحسن. Oui, monsieur. D'accord. Donc définition 2 وي مسيو. f donc معرفة من r ل r. دو بالكم هنا دونك عندي جي ان سوز انسومبل جي محتوى في r. بون اون جينيرال جي يكون في لونسومبل بون باش كوم سا نعموها خير ما نحطوش r بلو جينيرال انكور. عندنا f ديفيني من e ل f un ensemble e de départ و f un ensemble d'arrivée f. je prends un ensemble J محتوى في f في l'ensemble d'arrivée. on dit هنا on dit que f est surjective sur l'ensemble J. J هذا يقدر يكون f كامل إذا كان نتكلم أنا من R ل R. دونك لابليكاسيون تاعي تقدر تكون surjective في J كامل. on dit que f est surjective sur J si هنا مش معناها عبارة بسيطة خلاص une fonction surjective sur un ensemble J إذا كان العناصر تاع J كلهم عندهم سوابق. نعاود التعريف هذا. une fonction surjective sur un ensemble J إذا كان لي زيليمون تاع J كلهم عندهم سوابق. معناها لي زيليمون تاع J كلها راهم دي زيماج يكونوا دي زيماج. أنا سي كيف نكتبوها هذه كالكو سوا Y appartenant à J Y a au moins un antécédent. بسيطة. دونك التعريف يشبه تاع ليماج un antécédent. C'est-à-dire quel que soit Y appartenant à J, il existe au moins un X qui appartient à E, tel que Y هذا, puisque Y عنده antécédent, maintenant il existe au moins X appartenant tel que Y يساوي F de X. par exemple نصوروا une fonction. نشوفوا ترى par exemple نصوروا هكذا حاجة كيما هذه فوالا دالة هذه ça suffit comme ça تكفي. ليليمون هذا نعطيلو هاد ليماج هذه. ليليمون هذا نعطيلو هذا. ليليمون هذا نمدلو هذا نمدلو هذا جو لوي دون سا هذا. دونك فوالا هذه لابليكاسيون اف اللي صورتها هنا. اسكو لي انجكتيف هذا او هذا اف.
اسكو لابليكاسيون تاعي اي انجكتيف. دونك انا عندي نو عندي نو مسيو عندي ا بي سي، نو باسكو هذه ا بي سي دي او اف، وهنا جيكري 1 2 3 4 5. هذه هنا اف ني با انجكتيف، ني با انجكتيف car وعلاه car il existe deux éléments. ماشي Oui. ماشي هذيك اللي عطيتها لنا افليكس ايكال تخو مش باه سورجيكتيف بالعقل افليكس ايكال تخو يتبع هذه، ما تقطعناش، تبع هذه الساعه، من بعد بوزي لا كيسيون نرجعوا لها من بعد. هذا فهمت انت؟ اذا كان انت عطاك ربي عقل كبير وتفهم مليح وذكي، خلي الناس المساكين اللي مش فاهمين يفهموا، نبدل لهم ديزيكزومبل تري سامبل كيما هكا، ما تقطعوش كيما كذا، خلوا الساعه نكملوا ومن بعد بوزي لا كيسيون نجاوبك نورمال، ما كاين حتى بصح لازم هذه الساعه نكملوا هذه الساعه. كار الي انجكتيف كيلكو سوا كي تعمل العكس il existe، لازم تلقى au moins deux éléments. il existe هنا les éléments وشي هنا les éléments هما A ou B. il existe A, il existe B. vous avez هنا A différent de B, A différent de B, et malgré ça vous avez f de A est égal à quoi? est égal à 1 ou f de B égale 1 aussi. donc ماشي injectif. quand جات injectif quels que soient les éléments، تهز deux éléments quelconques في E، les images تاعهم تلقاهم différentes. عندنا ليليمون هذا دونك او عنده ليماج هذه هنا، وليليمون هذا بي عنده نفس ليماج، دونك سي با انجكتيف. اسكو اف سورجكتيف؟ وي بيان سور. سورجكتيف وين؟ سورجكتيف وين؟ كي نقولوا شوفوا، كي نقولوا انجكتيف لازم شوف في اف كامل، دونك هنا شوف كلمه انجكتيف وحدها ما عندهاش سونس، وكلمه سورجكتيف وحدها ما عندهاش سونس. ديما كي تتكلموا على ومن بعد راح نشوفوا بيجكتيف، ديما كي تتكلم على فونكسيون انجكتيف تقول انجكتيف دون لونسومبل الفلاني، باسكو تقدر تكون انجكتيف فيها لونسومبل، كي تكبر انت لونسومبل شويه برك تولي ماشي انجكتيف، تزيد له نقطه واحده تولي ماشي انجكتيف. دونك il faut bien préciser. وان جينيرال تقول انجكتيف فيها ان سوز انسومبل في لونسومبل ديبار، وتقول سورجكتيف سور ان انسومبل كي ابارتي لونسومبل داريفي. دونك انا عندنا لا فونكسيون اف اي سورجكتيف سور l'ensemble تاعنا هنا هو اف كامل كي ايغال ا 1 2 3 4 5. وعلاه بوركوا؟ باسكو سامبل هنا تو لي زيليمون تاع اف عندهم سوابق. كار نكتبوها هنا كار بالنسبه ها عندي الان ها نكتبوها بسرعه. 1 ايغال اف دو كوا؟ اف دو ا بون اكزيست يعني ها 2 est égal à f de b. 3 est égal à f de C. Le 4 est égal à f de D. Ou 5. Pardon. أنا غلطت donc je me suis trompé. Pardon, أنا غلطت. اسمع دوك نكوريجي. 1 est égal à f de A. Ou 2 est égal à. Ou le 1 aussi. Donc le 1 aussi. Le 1 aussi est égal à f de B. Bon, 2 هو qui est égal à f de C. 2 est égal à f de C. 3 est égal à f de D. 3 qui est égal à 3 est égal à f de D. Le 4 est égal à f de E. 4 est égal à f de E. Et enfin 5 est égal à f de f. هذه f. بون تحبوا بدلها باش ما نخلطوش مع او. دونك مثلا نقولوا اش هنا اش. فوالا دونك لابليكاسيون تاعنا اللي سورجكتيف. بون دروكا نهزو اكزومبل. وي تفضل. وي كاين دي فونكسيون كي نون با سورجكتيف. بيان سور. دوك نبدو زيكزومبل درك. L'application t'as tout à l'heure, f de x égale 3. Est-ce qu'elle est surjective? Est-ce qu'elle est injective? Est-ce qu'elle est surjective? Est-ce qu'elle est injective la fonction? لا n'est pas injective. n'est pas injective, bien sûr. On a deux éléments. F n'est pas injective, bien sûr. N'est pas injective. Oui, bien sûr. N'est pas injective.
بيان سور باسكو علاه باسكو شوفوا عندنا جو برون اكزومبل برك باش ديمونطري كان ني با يكفي ني با انجكتيف سور ار كامل. معناها باغ اكزومبل جو برون x1 égale 2 x2 pardon égale 4. عندي x1 est différent de x2 et malgré ça vous avez f de x1 égale f de x2 qui est égal à 3. Bien sûr. Il n'est pas injectif. La fonction elle n'est pas injective sur R. Est-ce qu'elle est surjective? F est-elle surjective? Normalement, oui. Surjective sur quel ensemble? Sur l'ensemble تاعها شيخ. نعم. لا elle n'est pas surjective. لا elle n'est pas surjective sur R يا جماعة راكم غلطين. Elle n'est pas surjective sur R. الكون نهز par exemple je prends 2. Est-ce que 2 عنده un antécédent? نهز 5. نهز 10. نهز moins 10. كلهم عنده. Donc l'ensemble où elle est surjective. 3 برك. Elle est surjective sur l'ensemble هذا. C'est tout. Elle est surjective. Un élément برك elle est surjective sur l'ensemble 3 اللي فيه 3 برك. هذه وين كاين لا surjection. Elle n'est pas sur أنا F أنا n'est pas surjective sur R. لا sur R كامل بس أنا قلنا كي تهز lorsque tu prends un ensemble تهزو لا R كامل n'est pas surjectif sur R كامل. واش معناها surjective؟ 3 يدخل في الار شيخ. يا بري مزلتو يا ولادي مزلتو ما عندكمش الريزولمون تاع لا لوجيك. كي نازل لونسومبل اف نقولوا اف سورجيكتيف تبعني مليح سور l'ensemble F. Il faut que quel que soit X appartenant à F, X a un antécédent. F n'est pas surjectif sur F. واش معناها؟ العكس تاع هذه. واش هي العكس تاع quel que soit X appartenant à F, X a un antécédent. Il existe. يكفي تلقى واحد برك. Un élément في l'ensemble تاعك qui n'a pas un antécédent. كي نقول لك انا اف بيان سور اف ني با اسمع كاين حتى مشكل لازم تبوزو لي كيسيون كيما هكذا. اف ني با surjectif sur A voilà parce que il suffit de démontrer qu'il existe un seul élément هز l'élément تاعك انت هزو يختلف على 3 برك tu le prends différent de 3. Tout élément qui est différent de 3 n'a pas d'antécédent. Donc démontrer qu'il n'est pas surjectif sur A. بركا ديفينيسيون الثالثة وهذه كل حوايج تاع الجبر قاعدين نعاودوا في حوايج تاع الجبر. عندنا فونكسيون اف ديفيني من او vers f. On dit que f نقولوا بلي f est une bijection دركا bijection تأخذ بعين الاعتبار l'ensemble e و f في زوز est une bijection de E, par exemple, de E dans F, ou là, de E sur F. C'est une bijection là, entre E et F. Entre F est une bijection entre l'ensemble E et l'ensemble F. Si, définition, si F, زوج حوايج نكتبوهم تحت خير. Si petit a F est injective sur E et donc هنا نكتبو هنا et في نفس الوقت ماشي واحدة ولا الأخرى et de F est surjective sur F. Voilà. هذه واش معناها une bijection. شوف une bijection شوف مليح une bijection ها
شوف مليح هنا باللي دونك عندك في الدومين ديفينيسيون تاع لا فونكسيون اذا كان عندك اون ابليكاسيون سي اون ا اون ابليكاسيون هنا دونك شوف هنا شوف كل اليمون هنا دونك هنا كل اليمون تروح منه اون سول فلاش chaque élément شوف تاع E و F chaque élément تروح منه une seule flash هاي بيجيكسيون وعلاها باسكو لو كون ان élément لو كون deux éléments تروح منهم لا ميم فلاش واش تولي لابليكاسيون تاعنا واش تولي ني با انجكتيف دوزيامون لو كون يبقى لي ان élément هنا ما عندوش ان انتيسيدون n'est pas surjectif. Elle n'est pas surjectif. Donc, sauf tous les éléments de l'ensemble F. On a une bijection de E entre E et F. Donc, entre E et F. هذا حددنا مليح bijection entre E et F. لازم تكون إذا كان surjectif sur F. Donc, العناصر تاع F كلها عندهم سوابق. Donc, كاين دي فلاش اللي يوصلوا لهم. Il y a des flèches. Pardon, تفاصلت لي هنا. Donc, bijection entre E et F. نبداو بسورجيكتيف باسكو قلنا سورجيكتيف سور اف صافو دير العناصر تاع لونسومبل اف كلها يمشوا يوصلوا لهم دي فلاش باسكو لو كون كاين عنصر هنا اون برون ان اليمون اللي ما توصلوش اون فلاش صافو دير كو لا فونكسيون تاع ني با اون سورجيكسيون سور اف ماهيش سورجيكتيف سور اف كاين ان اليمون il existe un élément qui n'a pas d'antécédent donc هنا صافو دير كو لي زيليمون كلهم يوصلوا لهم دي فلاش دوزيامون puisque l'application est injective. Donc, les éléments هذوما يوصلوا لهم une seule flash. ما يقدروش يوصلوا لهم pardon. ما يقدرش l'élément تاعي هذا par exemple هذا نسميه 1 يوصلوا له 2 فلاش. هذه impossible. Parce que dans ce cas, l'application تاعي تولي ماهيش injective. هاو المعنى le sens graphiquement برك نشوفوه graphiquement هذا à peu près. Une application peut-être تكون انجكت بون بصح في لي فونكسيون نيميريك دونك رابيدمون نديرو ان اكزومبل في ساعه نشوفو بسرعه دونك هنا باغ اكزومبل جو كونسيدير دونك هنا اكزرسيس نديرو اكزرسيس بون كاينه حاجه ما قلتهاش نسيتها دونك نزيد نكملها درك باسكو لي امبورطونت شوفوا مليح هنا بروبوزيسيون نكتبوها بروبوزيسيون عندي une fonction f donc هنا définie من E vers f donc alors pour toute fonction alors f est toujours surjective كاين un ensemble اللي في la fonction تاعي elle est toujours surjective sur l'ensemble واش رايكم sur quel ensemble elle est toujours surjective ou l'ensemble ou image de f qui est égal donc aussi à f de f2. Toute fonction est toujours surjective sur l'ensemble des images. Voilà, هاي preuve. بسهولة. Si je prends y, donc on a y qui appartient à image de f. واش قلنا التعريف تاع image de f واش هي؟ implique quoi؟ بلي Y هو صورة Y هو صورة donc ça implique quoi c'est évident هذه c'est évident ça implique quoi il existe au moins un X qui appartient à E tel que Y يساوي f de X وهذه c'est quoi la définition تاعها هذه ça veut dire هنا ça implique هنا بلي Y a un antécédent. Ça implique quoi puisque Y a un antécédent, au moins un antécédent. Ça implique quoi quel que soit Y appartenant à l'image de F, ça veut dire que F est surjectif. Ça implique que F est surjectif. Donc, quand tu تخير l'image de F, automatiquement, l'application تاعك elle est l'image de F est محتوات في F. دونك تقدر تكون تساوي اف كامل وتقدر تكون هي مجموعه جزئيه من اف
C'est pour ça que قبيلاتك tout à l'heure كي هزينا لا فونكسيون f de x égale 3 هنا c'est quoi l'image de f واش قلنا c'est quoi l'image de f انا لقيناها tout à l'heure c'est quoi 3. هي 3 3. اه مسيو. et donc automatiquement la fonction t elle est surjective sur l'ensemble 3 sur l'ensemble 3 sur Cher, toutes les fonctions sont surjectives. لا غلط هذه غلط شوف كي اسمح لي انا قلت لك كلمه سورجكتيف وحدها ما عندها حتى سونس كلمه سورجكتيف وحدها ما عندها حتى سونس او ما كما فهمتش مليح شيخ، ما فهمتش. لا كي تقول سورجكتيف لازم تحدد كيما هذه لا فونكسيون اف دو اكس ايكال 3 نقول اف دو اكس اف سورجكتيف ونسكت ما عندهاش سونس. شيخ هاد لابروف تاع واش؟ وش من بروف هذه؟ انا نجاوبك على السؤال تاعك، جاوبتك على السؤال تاعك، انا جاوبتك ساعه السؤال تاعك. انت قلت باللي توت فونكسيون، خلينا نجي نجاوبوا الزميل تاعك ومن بعد نرجع لك تاع. انت قلت باللي معناها باللي توت فونكسيون اي سورجكتيف، قلت لك هنا هذا الجواب تاعك هذا ينا با دو سونس. كي نقولوا سورجكتيف وين او، كي نقولوا سورجكتيف او التيورام واش يقول لا بروبورسيون واش تقول اف alors f est surjectif sur image de f هنا sur son image toute application toute fonction est surjective sur son image. فوالا داش كنت عم نقول شيخ. ايه فوالا فوت تتكلم الرياضيات حتى الاخر خاطر كون نقول لك وي سوا قلت لك حاجه غلطه. toute application اي فونكسيون elle est toujours surjective sur son image. دونك بقى لك انت تلقاها ليماج هذه سي كوا هذه لا فونكسيون سهله. بعد nous allons voir c'est quoi comment on trouve l'image تاع une fonction. راح بعد نشوفوا comment on trouve l'image تاع une fonction. بون من هذه كاسكو واش نقدروا نقولوا هنا. دونك شوف هنا proposition الثانيه proposition la deuxième proposition 2. دونك عندي f une fonction معرفه من e vers f tel que نعم هاي لا بروبوزيسيون الاولى، هذه لا بروبوزيسيون الثانيه. تعاود تشرحها الاولى. نعم الاولى قلت لك معليش تعاود تشرحها من فضلك استاذ. داكور اوكي داكور. السونس تاعها فاهم ولا مش فاهم السونس؟ نو ولا نو résultat c'est un résultat toute application est surjective sur son image. كي نزل لي سي كلار ستادير وهذه سي ايفيدون اي براتيكمون ما فيها حتى ديمونستراسيون. واش معناها سورجكتيف؟ عاود قول لي واش معناها سورجكتيف. كون قلنا سورجكتيف سور اف نقولوا سورجكتيف سور اف ما نقولوش سور سون ايماج. روح واش معناها سورجكتيف؟ قول لي واش معناها سورجكتيف. طرحت لا كيستيون جاوب سينون فوت جو باس. جاوب على السؤال واش معناها سورجكتيف سور لونسومبل اف كاسكو سا فو دير. نعم الواحد بعد تاع او تقول لا مجموعه واش معناها اف اي سورجكتيف سور لونسومبل غروند اف. واش معناها كاسكو سا فو دير بار ديفينيسيون. انت انا عم بالي بك من لو اس تي دونك من لو اس تي دونك نورمالمون انا درنا هذه الفكره هذه تاع انجكتيف وسيرجكتيف وكذا. دونك انا درناها وعاودناها شحال من مره. دونك شوفوا ما تقدروش تعلموا الرياضيات بلا ما تعرفوا لي ديفينيسيون. فو كوناتر لي ديفينيسيون. لو ما تحفظهاش لا ديفينيسيون تفهمها تو بو با. قلنا هاي كتبناها انا كتبنا واش معناها في السيرجكتيف. هاي هذا كتبناها بدينا بها هي الاولى انجكتيف وسيرجكتيف. هاي وصلنا فوالا ديفينيسيون هذا واش معناها انجكتيف. بركا اف انجكتيف سور ان انسومبل جي محتواه في اف. اون دي كو اف سورجكتيف سور جي ان انسومبل في اف سي quel que soit y appartenant à J تهز n'importe quel y في J y a au moins un antécédent. y عنده على الأقل un antécédent. فهمتوا واش معناها سيرجكتيف؟
بون ما يهمناش. دونك نرجعوا للتعريف تاعنا هنا. لا بروبوزيسيون هذه هنا دركا عندي بروبوزيسيون دو اف اون فونكسيون دو او دون اف تيل كو اف دوكا نهزها injective sur l'ensemble E. Alors, F est une bijection entre quel ensemble et quel ensemble? EF. لا غلطة. لا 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 E et F غلطة. E et F غلطة. Parce qu'elle n'est pas surjective. F et E. نعم؟ F et E. لا لا غلطة. C'est pas le sens. قلت لي E F ou F et E c'est la même chose. نعم؟ Adjectif sur F ou image de F. Très bien. Entre E, voilà. F Entre injectif sur E, F Et surjectif sur subjectif F. et sur image de F. Et image de F. Bien sûr. Car, هاي preuve, la preuve, هاي preuve. C'est-à-dire باش هنا هذه توجور فري بروف. دونك عندنا باش تكون بيجيكسيون لازم يكون عندها زوج حوايج. لازم تكون انجكتيف. دونك هنا اف هاي عندنا اف par hypothèse f est injectif sur E. F باش تكون une bijection entre E et image de F. دونك هنا لازم يكون injectif sur l'ensemble E. هذه باسكو قلنا F est injectif sur E. لازم. دوزيامون على حسب لا بروبوزيسيون الاولى لا بروبوزيسيون 1 implique que F est surjectif, toujours vrai, quelle que soit la fonction, est surjectif sur image de F. Classe. Injectif sur E ou surjectif sur image de F, donc c'est une bijection entre E et image de F. Toujours vrai, toujours. Oui. شيخ لو كان تكون بالعكس شيخ. وش العكس؟ قول لي وش العكس؟ العكس هذه بعد injectif sur image de F et subjectif sur هذه سبة في الرياضيات. هذه تسمى سبة في الرياضيات. فوالا. راك سبيتنا في الرياضيات درك ساعة الطلبة يسبونا في الرياضيات. دونك يديروا لنا سبة في الرياضيات. ما نقولش كلمة واحدة أخرى بس نقول لك لا ما نقولها لكش. ما عليه بيا ملاحة. شوف كاين ناس اللي عندهم نفس الفكرة. سي بيان دو بوزي لي كيستيون كيما هاك. واش قلنا كي نقولوا انجكتيف وين لونسومبل؟ وين لونسومبل؟ لازم لونسومبل ديبار لازم سوا في او كامل ولا في ان سوز انسومبل في او. ما نقدروش نقولوا انجكتيف في لونسومبل داريفي. اذا كان انت تحط تولي داله واحده اخرى من بعد ما توليش اف. اذا كانت تتكلم على انجكتيف في ايماج دو اف تولي داله واحده اخرى. تعرف داله واحده اخرى. هذيك راح نسموها لا فونكسيون ريسيبروك. راح نعرفوا داله واحده اخرى مش اف. اذا كان عندي داله راح نشوفوها من بعد. داله تكون بيجيكتيف جو بو ديسينير اون اوتر فونكسيون نعرفها درك يولي لونسومبل ديبار تاعها هو اف ولونسومبل داريفي تاعها هو او. بصح ما وصلناش للمرحله هذه. مازلنا ما وصلناش للمرحله هذه. شيخ تما لانجكتيفيتي تكون غير في لونسومبل ديبار في لونسومبل ديبار كامل ولا في ان سوز انسومبل في لونسومبل ديبار. لونسومبل ديبار كامل ولا ان سوز انسومبل في لونسومبل دو ديبار. سوا هو كامل ولا في مجموعه جزئيه. وسورجيكتيف تكون في لونسومبل داريفي كامل ولا في ان سوز انسومبل في لونسومبل داريفي. بيان سور. شوف نحن دركا اون فا بارلي دي فونكسيون من ار لار. دونك كيف لونسومبل ديبار وداريفي راح يكون كيف بيسك ار وار في زوز. دونك انا تحدد برك المجموعات. راح تولي تحدد المجموعات. دركا نديرو دي زيكزارسيس. عاودك نبسطها باش تكون صعيبه. تبقاش غير حوايج. وي l'image de F ou l'ensemble d'arrivée ou F. لا l'image de F c'est pas l'ensemble d'arrivée. l'image de F en général نكتبها. شوف سي بوسيبل en général عندنا هذه. شوف عندنا هاي واش عندنا ديما فري. image de F محتوى او يساوي. يقدر يكون يساوي F كامل ويقدر يكون محتوى كامل في اف. بصح سي ان سوز انسومبل هو مجموعه جزئيه من اف من لونسومبل داريفي. ستادير دوك خلاص دوك هذه او اف راح تروح. دوك نتكلموا على ار. اون فا دوني دي زيكزارسيس دو فاسون كو نلقاو دونك نشوفوا ترى وين اون فا فوار
بون اكزرسيس نكتبو اكزرسيس يروح نبداو بدوال ساهلين خلاص. جو برون اف من ار لار لونسومبل ديبار هو ار. سي شابانه سي كيفاش اسمك؟ شيباني مش شابانه شيباني. دونك انا ار مش معناها الدومين ديفينيسيون هو ار بصح لونسومبل ديبار هو ار ولونسومبل داريفي هو ار. نبداو نديرو حوايج سامبل خلاص. نديرو هنا اف دو اكس ايغال 2x. اي 2x سامبل خلاص. اف دو اكس ايغال 2x. دونك اف هنا انا مونطري que f est une bijection. واش رايكم ما بين واش هنا entre quel ensemble et quel ensemble هنا entre R et R كامل. فوالا في زوز R et R. هاو ريبونس. نعملو ريبونس نخدموها مع بعض. انا نبداو نيمون سامبل خلاص. ريبونس نبداو. شوف باش اون جينيرال سي جو برون. شوفوا هنا شوفوا هنا هذه لا بروبوزيسيون انجكتيف اف انجكتيف. عندنا كلكو سوا اكس 1 ستادير تنجمو ديمونطروه بلا كونترابوزي. تسيبوزو كيما هكذا. اون سيبوز نعملو هكذا. اون سيبوز كو اف دو اكس 1 ايغال اف دو اكس 2. نعملوها سا امبليك كو اكس 1 ايغال اكس 2. c'est-à-dire هذه سي لا كونترابوزي. هذه سي باسكو عندك لا كونترابوزي تاع الامبليك تاع لا ديفينيسيون. لا كونترا بي لا بروبوزيسيون بي هي quel que soit x1 x2 tel que x1 est différent de x2. هذه la proposition P implique la proposition Q هي vous avez là f de x1 différent de f de x2. P implique Q, c'est équivalent à dire que non Q implique non P. C'est-à-dire إذا كان عندك f de x1 égale f de x2, s'il existe deux termes x1 et x2 tels que f de x1 égale f de x2, ceci m'implique que nécessairement que x1 égale x2. Donc là, c'est la contraposée. Donc là, je prends deux éléments f de x1 égale f de x2. واش تولي équivalent à 2x1 égale 2x2. هذا بان هنا سي كلير بلي x1 égale x2. هنا je prends deux éléments quelconques x1 et x2 في R كامل. هنا si j'ai f de x1 égale f de x2 implique x1 égale x2. Donc ceci m'implique que f est injective sur R. Bon, deuxièmement, on a f surjective sur R. Qu'est-ce que je prends? واش ندير؟ دونك نهز هنا باش قلنا surjectif sur R. دونك لازم نهز y quelconque, soit y appartenant à R quelconque, نهزو quelconque. Il faut trouver. Voilà, existe-t-il نكتب هنا existe-t-il un x, au moins un x qui appartient à R tel que y égale f de x. عم بالك انا كيف صافي دير سورجيكتيف. هنا صافي دير هنا شوف بعباره واحده اخرى f est surjectif sur مثلا sur un ensemble grand F. C'est équivalent هنا quel que soit y باش الطريقه كيف تبرهن باللي داله هي surjective sur un ensemble grand F. Il faut que تهز quel que soit y appartenant à F. لازم l'équation هذه l'équation y يساوي f de x. وش هي لانكونيو فعلا؟ وش هي المعطى؟ وش هي لانكونيو في ليكواسيون هذه؟ وش هي لانكونيو هنا في لا الايكغيك سي با لانكونيو. هنا سي با لانكونيو. لا اكس هي لانكونيو. اكس هي لانكونيو باسكو هنا شوف باش تكون l'application surjective. Il faut تهز y quelconque appartenant à grand F و F égale R. تهزو quelconque. Il faut تبرهن بلي l'équation y égale f de x عندها نكتبو هنا au moins على الأقل au moins
une solution. وين في ار لا مش انا نتكلم على اف دونك انا نتكلم على انا دونك انا عن دون او ليماج دون او انا باش نتكلم لابليكاسيون من اف دو فاسون جينيرال اون en جينيرال général مي في الكا بارتيكولي نتاعنا هنا نهز y appartenant à r نقول سورجيكتيف في r دونك نهز ليكواسيون y égale f de x واش تولي لي انا y égale 2x دو اكس 2x لازم ليكواسيون y هذه كيلكونك نهزها كيلكونك في r مش نحوس سي با جو شيرش x donc هنا bien sûr l'équation y égale 2x a une solution même unique même هنا عندي une solution x égale quoi égale Y sur 2. y sur sur 2 y sur 2 ah regardez bien on a bien f de x qui est égal à f de y sur 2 واش دير la fonction تهز لا فاريابل وتضربها في 2 multiplié par y sur 2 واش تمدلك هذه تمدلك y pour x égale y sur 2 j'ai pour tout x pour tout y او démontré هنا j'ai démontré que شوف انا quel que soit y appartenant à r il existe x qui est égal à بدلالة y tel que f de x égale y. Là, la fonction t, elle est surjective sur R tout entier. Elle est surjective sur R tout entier. هي en général نعطيكم القاعدة هنا شوف مليح مدوا القاعدة شوف كي نقولوا f est surjective نحطوا مثلا f معرفة من E vers f f est surjective هذه قاعدة باش تجمعوا f est surjective sur grand f si quel que soit y لازم y كيفي appartenant à f l'équation هذه l'équation y égale f de x a au moins على الأقل يجب يكون عندها زوج ثلاثة une infinité au moins une solution dans E. هي لا سوليسيون نحوسها هي اكس بون هذه تعود سيرجكتيف دركا بيجكتيف شوف مليح اف معرفها من او vers اف اف est une bijection de E. تنجموا تفوتوا على ما تفوتوش على l'injection خلاص c'est une bijection de E donc sur F si l'équation là si bien sûr quel que soit Y quel que soit Y تهز n'importe quel Y appartenant à F l'équation Y égale F de X واش نزيد لها هنا باش تولي بيجكتيف عندها une solution unique une et une seule solution dans E كان لقيت عندها اكثر من une solution مش بيجكتيف دونك اللي سورجكتيف بصح ني با كما عندهاش خلاص سوليسيون تقدر تلقى كيلكو زيكراك في اف تل كو هذه ليكواسيون y égale اف دو اكس ما عندهاش سوليسيون دونك ني با سورجكتيف في لونسومبل تاعك هذاك اذا كان بور توت y اذا كان ديمونطري بور توت y appartenant à f l'équation y égale اف دو اكس عندها une seule solution في E alors c'est une bijection هذه طريقه باش تبرهن باللي ردوا بالكم لا bijection c'est très important باسكو بعد راح نشوفوا راح نفابريكو لي فونكسيون ريسيبروك راح نفابريكو لي فونكسيون ريسيبروك لازم تكون لا فونكسيون تاعك تكون بيجكتيف بون كفا كلاما نفوتوا ليزيكزارسيس واحد اخر اون فير نوتر اكزارسيس بون نصع رومارك لا فونكسيون تاعنا بون نهزو اكزارسيس 2 روح جو برون لا فونكسيون اف معرفه من ار
qui a x fait correspondre à f de x égale x au carré. هذه la fonction. Donc on pose les questions. Posons la question générale f égale injective sur R surjective نتكلموا على R كامل surjective sur R bijective sur R. هذه الأولى. Deuxièmement, là vous allez voir la réponse elle est négative. Donc ce n'est pas une bijection. Donc là il est injective, là il est surjective sur R. Donc c'est pas vrai. Là c'est pas vrai. Donc là F est-elle bon, là on l'a trouvé là les ensembles où هذه F تكون est injective surjective ou bijective. إذا كان ماهيش injective ou surjective ou bijective sur R, donc on va essayer de trouver des sous-ensembles في R اللي la fonction تاعنا تكون soit injective soit surjective soit bijective. Voilà donc un exercice qui est donc نعم oui F n'est pas F sur R. et on va le faire نكتبوا solution نحلها مع بعضنا on va donc solution ونحلها مع بعضنا. Bon. On va démontrer نبدو بأن F n'est pas بسهولة خلاص n'est pas injective voilà sur R كامل. Bon il suffit de trouver deux nombres qui sont différents les images تاعهم يتساواو car moins 2 ou 2 voilà ou les manches تاعهم 4. très bien donc نهزو x1 égale moins 2 x2 égale 2 nous avons x1 est différent de x2 et vous avez f de x1 égale f de x2 f de x2 égale هنا f de moins 2 f de 2 تمد لنا دونك انا قاعد نكتبوها moins 2 au carré égale 2 au carré يمدوا لنا la même image égale 4. Donc ça veut dire que l'application n'est pas injective sur R, n'est pas injective sur R. Non, f n'est pas surjective sur R. Car voilà, n'est pas surjective. Il suffit de nous dire n'est pas existe x pour y égale à moins 4. أنا sure أنا quel que soit y الحقيقة quel que soit y appartenant à moins l'infini zéro les nombres négatifs كل هذوما non pas d'antécédents non pas d'antécédents شوفوا مش واحد برك donc c'est non pas d'antécédents. Voilà, parce que si je prends y égale par y négatif, si je prends y négatif, il n'existe aucun x. Bon, suppose le contraire. Je prends y négatif, supposons le contraire. On dit la démonstration par l'absurde. Supposons qu'il existe x appartenant à R tel que y égale f de x. C'est-à-dire, c'est équivalent, donc on a y égale x au carré. Y égale x au carré. Est-ce que ceci est possible? ما ننساوش بلي هزيت y هزيته négatif. Impossible. Voilà. Ça veut dire que j'obtiens un nombre qui est donc négatif, qui est égal à un carré. Donc impossible. Ceci est impossible. Impossible. وهذه نجم نحلها. Donc أنا donc puisqu'elle n'est pas surjective sur R كامل, donc ça implique que f n'est pas bijective. N'est pas bijective. N'est pas bijective n'est pas une bijection. Donc نكتبوا ما نقولوش n'est pas bijective sur, n'est pas une. باش تكلم على bijection لازم deux ensembles. N'est pas une bijection.
n'est pas une bijection entre R et R. N'est pas injective sur R, elle n'est pas surjective sur R. شوف اللي كون درناها بالليزيكواسيون. دونك اوتر ميثود. autre méthode. Je dis que f bijectif, c'est seulement si, est-ce que quel que soit y appartenant à R, je prends une zone y, je prends y quelconque, en prenant y appartenant à R quelconque. Est-ce que l'équation est y égale f de x, c'est-à-dire y est égal à x2, on a une seule solution. Quelle est la solution de l'équation y égale x2? Ça dépend. إذا كان y تكون بوزيتيف عندها deux solutions. Nous allons voir بلي عندها deux solutions. بصح si y est négatif, elle n'a pas de solution. Donc, il n'a pas de solution. donc هنا في les deux cas, même y positif, elle n'a pas ما عندهاش solution unique. عندها deux solutions. On va voir بلي عندها deux solutions. Donc même lorsque y est positif, l'équation هذه عندها deux solutions. Quelles sont les solutions تاعها؟ كي نهز لنا y positif. Quelles sont les solutions تاعها؟ Les solutions. واش هي les solutions؟ x1 x2 Yeah. x و لا غلطين. راكم تخلطوا ما بين لي فاريابل. الله شوف. x moins x. لا غلطين خلاص غلطين عطول باش تكونوا فاهمين خلاص ليكواسيون واش هي. ليكواسيون فيها المعطيات لي دوني. Ce sont des données qui نعمل انا regardez bien. لا غلط. درك هذه تيغريك بوزيتيف. جوسكا بريزون واحد ما عطاني لا بون سوليسيون. جوسكا بريزون ما كاين حتى واحد عطاني. شوفوا مليح. توجور يقرا بوزيتيف. لا راني بديت سوبوزون خلينا من الانجكتيف سورجكتيف ما نتكلمش خلاص. Pour y positif, quelles sont les solutions de l'équation y égale x2? La variable هي x ماشي y. x au carré. لا غلطين. شوفوا مليح. ليكواسيون. راسين دو y. فوالا هذا وين سمعت لا سوليسيون. هذا وين سمعت لا سوليسيون. هذه ليكواسيون هذه تكتب بور y هنا عندنا y égale x2. لكون شوف لكم ما تثبتوش رواحكم انا قلت لكم فيك واش هي لا فاريابل هنا في الانجكتيف سورجي. لا فاريابل هي اكس تحوس على اكس ويغراك سي اون دوني صح اي فاريابل بصح سي اون دوني تحطها كوم دوني كيما لي زيكواسيون كيما نعمل انا ا اكس 2 بلس بي اكس بلس سي ايكال 0. يما لك ا و بي و سي هم دي فاريابل هم يفاريو بصح هنا لا سوليسيون نحوس اكس. انا خلاص قلنا لا سوليسيون انا تكلمنا دونك خلاص سي بون. دونك عندنا هنا y ايكال اكس 2 نديرو كيما في السنه الرابعه متوسط. دونك تمد لنا هذه y موان اكس 2 ايكال 0 دونك ايكيفالون تمد لنا. دونك عندكم هنا ا دو ايدونتيتي ريماركابل. دونك تمد لي هنا كاسكو سا دون ام دو كاري باسكو y بوزيتيف هذه نقدر نكتبها على الشكل راسين كاري دو y au carré moins x2 égale 0. Donc واش تولي لي هذه؟ تولي لي واش تولي؟ راسين كاري دو y moins x facteur 2 racine carrée de y plus x égale 0. Les solutions هما x c'est pas y. تلقى x en fonction de y. عندنا deux solutions x égale racine carrée de y x égale moins racine carrée de y. Donc même que tu as y positif, on a deux solutions. Donc l'application, هذه دوك نشوفها نرجعوا لها من بعد. كي عود y négatif, هذه y égale f de x n'a pas de solution. خلاص n'a pas de solution. Voilà. Bon donc نرجعوا la question الاخرى اللي بعدها. Elle n'est pas bijective, elle n'est pas injective, elle n'est pas surjective sur R. بصح vous allez voir بلي يعني انا شوفوا انا كي كتبت انا هذه اللي كتبتها درك pour tout y positif même y supérieur égal à 0. donc l'équation هذه y égale f de x عندها deux solutions. donc واش نقدر نقول هنا؟ شوف انا واش كتبت نعاود نكتبها لكم انا quel que soit y
quel que soit y appartenant à l'ensemble 0 plus l'infini, l'équation y égale f de x a, الحقيقة عندها deux solutions, a deux solutions, x égale racine carrée de y, x égale moins racine carrée de y. واش يستلزم من الكلام هذا؟ qu'est-ce que je peux dire؟ ماهيش سوبجيكتيف. سور كوا سوبجيكتيف. انا نقول يا جماعه كلمه سوبجيكتيف وحدها ما نعم سور لا سور ار عاود هذا اللي قال سور ار وعاود سبنا مره اخرى زاد عاود درنا لنا سبه الليله العشيه. يا ودي انا نقول لك سور ار ماهيش سوبجيكتيف. انا لا كيسيون الاولى اون ديمونطري كان با سوبجيكتيف سور ار. وين تكون سوبجيكتيف؟ بالعقل انا قلنا الكلام هذا واش معناه؟ كيف صافي الكلام هذا ou quel que soit y appartenant à 0 plus l'infini. 0 plus l'infini. On implique f est surjective sur 0 plus l'infini. Bon, si je prends, est-ce qu'elle est injective sur l'ensemble de 0 plus l'infini? Est-ce qu'elle est injective sur 0 plus l'infini? Oui. Bien sûr, on a f est, donc l'ensemble de départ, f est injective sur l'ensemble de départ, donc 0 plus l'infini. Voilà, parce que là, je vous dis, l'équation est f de x1 égale f de x2. Où je trouve l'équivalente. x1 au carré est égal à x2 au carré. Quelles sont les solutions de l'équation? Où je te mets هذه نكتبوها équivalent نكتبوها هكذا x1 au carré moins x2 au carré égale 0. Je l'écris d'une autre forme. x1 moins x2 facteur de x1 plus x2 égale 0. Donc ça me donne là soit x1 égale x2 ou bien x1 égale moins x2. Où est la solution acceptable là? Est-ce que bon là bien sûr je prends x1 ou x2 appartenant à 0 plus 0 plus 1 parce que l'injection se démontrera في 0 plus l'infini. Donc la solution acceptable هي هذه فقط. هذه n'est pas acceptable. Voilà parce que x1 égale moins x2 واحدة راح تكون impossible. x1 égale moins x2 elle est impossible parce que إذا كان x1 est positif donc إذا كان x2 est positif x1 راح تولي négatif بالعكس صحيح. Donc عندها une seule solution هي x1 égale x2. Donc elle est injective sur 0 plus l'infini. Donc on a démontré que f, la f est une bijection entre 0 plus l'infini et 0 plus l'infini. شوفوا حتى graphiquement راهي تبان لكم vous allez voir بلي même graphiquement ها نصوروها هاي هذه دونك نصوروا لا فونكسيون f de x égale x2 هاي. Je vais vous dire quelque chose. Donc هنا باش تكون لا فونكسيون تاعي انجكتيف l'ensemble اللي نتكلموا عليه تكون لا فونكسيون تاعي انجكتيف vous prenez y donc à l'ensemble 0 plus l'infini. نبدا بالابليكاسيون سورجيكتيف. سورجيكتيف وين نشوفها؟ سورجيكتيف نشوفها في لونسومبل في لاكس دي زيكراك مجموعه الوصول. نهز هنا لونسومبل تاعي 0 الانترفال هذا 0 حتى بلس لانفيني كامل. سورجيكتيف كيف سافو دير؟ سافو دير نهز عنصر كالكونك هنا
ونتراسي لا دروات إيكغاك كي باس بار لونسر هذا لازم نلقى دونك عنده سبقة هذا ليليمون هذا عنده سبقة عنده على الأقل عنده سبقة فواي بيان بلي عنده هنا زوج سوابق عنده هذه اللي سميناه بلادك واش سمينا هذا عندي إيكغاك هنا هذه سي كوا لي سوليسيون هنا إكس إيكال راسين كاري دو إيكغاك وهنا الثاني نيجاتيف إكس إيكال موا راسين كاري دو إيكغاك هذا راسين كاري لوسك تعمل ليماج تاعو واش يمدلك راسين كاري دو إيكغاك أو كاري يمدلك إيكغاك تهز إكس يساوي راسين كاري دو إيكغاك عندك اف دو إكس راح تمدلك إكس أو كاري معناها راسين كاري دو إيكغاك أو كاري يمدلك إيكغاك ولا ميم شوز إيسي دونك هنا بور تو بوان إيكغاك اللي موجود في زيرو بلس لانفيني دونك عندنا تراسي لا دروات هذه إيكغاك هنا إيكغاك هذه عندي باغ اكزومبل إيكغاك زيرو تراسي لا دروات إيكغاك إيكال إيكغاك زيرو دونك عندها أو موان بوان تانترسكسيون عندها على الأقل نقطة تقاطع مع الجراف هذه سي لانجيكسيون هذه سي لا سورجيكسيون باردون هذه بار كونتر شوفوا مليح سي جو برون لانترفال هذا من تحت سي جو برون إيسي إيكغاك في موان انفيني في موان انفيني زيرو دونك ما كاينش تقاطع خلاص ما عنده حتى هذا إيكغاك il n'a pas d'antécédent ما عندوش سابقة خلاص دونك ما اكزيستي حتى إكس في زيرو بلس لانفيني تل كو اف دو إكس إيكال إيكغاك هذا باسكو ما كاينش تقاطع مع الجراف Donc ça veut dire que ce n'est pas l'application T n'est pas une surjection phi R كامل. C'est une surjection seulement phi 0 plus l'infini. Seulement une surjection, oui, phi 0 plus l'infini. Moins l'infini 0, mais il surjective l'application T. Le contexte moins l'infini, حتى 0, ce n'est pas une surjection. Pour le cas, l'injectivité. L'injectivité, qui va نعرف l'injectivité. Qui va نعرف l'injectivité. Donc, on a kif la même chose, l'injectivité, c'est-à-dire si je prends deux éléments différents dans l'ensemble taille, donc il faut que je trouve deux images différentes. L'ensemble, où il y a une injectivité, c'est l'ensemble, donc l'axe des x, l'injectivité, je trouve l'axe des x. L'ensemble, donc l'axe 0 plus l'infini. Vous voyez bien que deux éléments différents ont des images différentes. F de x, f de x1, voilà, f de x2. Par contre, le connaît moins l'infini plus l'infini. Donc vous voyez bien que deux éléments différents ont la même image. Quel est l'ensemble de l'application T? Elle est aussi injective. Mouche 0 plus l'infini. Quel est l'ensemble? Moins l'infini 0. Donc, on dit moins l'infini 0. Donc, l'application aussi, elle est hatta 0. Elle est injective. Donc, regardez bien. Donc, on a F aussi. On a est une. Donc, bijection aussi entre. Quel ensemble? Entre. On a moins l'infini 0. Quel autre ensemble est? Quel autre ensemble? Donc, تحطوا moins l'infini 0 غلطة. Quel autre ensemble? 0 plus l'infini. 0 plus l'infini. Voilà, 0 plus l'infini. Bien sûr, 0 plus l'infini. Donc, F aussi, donc, كل واحدة منهم F aussi est une. هذه شفناها. Donc, الحقيقة F elle est bijective هنا entre bijection entre. هنا دركا قلنا من 0 plus l'infini حتى et 0 plus l'infini. Donc c'est une bijection entre moins l'infini 0 et 0 plus l'infini. C'est aussi une bijection entre 0 plus l'infini et 0 plus l'infini. Donc هاي هنا نصورها بالكولار. Donc la bijection donc موجودة هنا. Donc نصورها بالجون. Donc هذه la première. Donc هذه c'est une bijection. تكمل. Entre 0 plus l'infini et 0 plus l'infini. والأخرى c'est aussi une autre bijection. هذه ثاني. كل واحدة ردوا بالكم ما تخلطوهمش مع بعضها. هذه نصورها كلها واحدة أخرى. نصورها ici en violet. هذه en violet aussi. هذه مش violet عندي استعملته déjà. On va la dessiner en vert foncé.
هذه c'est une autre bijection c'est une autre bijection كل واحدة bijection مجموعات يتبينوا برك رومارك هنا رومارك ملاحظة ما كانش واحد دار لي الملاحظة هذه هنا سكو الحقيقة كان عندنا ايماج دو اف تيغال اكوا هنا لونسومبل دي زيغريك اللي عندهم دي زونتيسيدون اللي عندهم صور اللي عندهم ار بلس دونك هنا سي زيرو بلس لانفيني وين لقينا هذه انطلاقا من ذلك نشوفوا لا بروبوزيسيون 2 لا بروبوزيسيون 2 باش قلنا لا فونكسيون تاعنا الي اون injection في l'ensemble moins l'infini 0 c'est aussi une injection injective في 0 plus l'infini والإيماج هنا هي 0 plus l'infini donc راح تكون une bijection entre moins l'infini et image puisqu'elle est toujours surjective sur l'image donc هنا ما بين moins l'infini 0 et 0 plus l'infini و 0 plus l'infini 0 plus l'infini voilà donc à peu près هذا الشيء اللي حبينا نقولوه donc شوفوا على أكدنا على المفهوم هذا نتاع la bijection parce que une fonction ما عندهاش une fonction réciproque إلا وإذا فقط إذا تكون بيجكتيف fonction لازم تكون بيجكتيف باش نجمو نتكلموا على la fonction réciproque justement كاين دي fonction مثلا هذه la fonction réciproque بعد نعرفوها بعد نعرفوا واش معناها ولا فو بروشان ان شاء الله بالك بثلاث نديروا حصه واحده اخرى دونك اون فا بارلي دونك درك ندخلوا المفهوم تاع الليميت والكونتينيتي ولي بروبريتي دونك اكسيتيرا اكسيتيرا دونك فويي بيان كو الوقت الله غالب دونك سمحوا لنا نسجلوا نحبسوا الانجسترمون